ئەزىز قېرىنداشلار، ئەمدى دىققىتىڭلار مۇجاھىد قېرىندىشىمىز ئەبۇ ئابدۇللاھنىڭ يۈرەك سۆزىدە بولسۇن. أمي لا تحزني. بىلەمسەن ئانا، بۈگۈن قايسى كۈن؟ بۈگۈن مۇسۇلمانلارنىڭ ئەيد كۈنى. ئىسلام ئۈممىتى كۈلىدىغان، ئاتا-ئانا، بالا-چاقا جەم بولىدىغان كۈن. بۇ كۈن بارلىق مۇسۇلمانلارنىڭ ھېيت نامىزىدىن چىقىپ، ئاتا-ئانىسىنىڭ ھېيتىنى تەبرىكلەيدىغان كۈن. بىلەمسەن ئانا، ئوغلۇڭ بۇ كۈندە نامازدىن قايتىپلا سېنى باغرىغا چىڭ بېسىپ، «ھېيتىڭغا مۇبارەك» دەيتتى. ئەمما بۈگۈن نامازدىن قايتسام، سەن يوق. بۇ ماڭا بەك ئېغىر كەلدى. قەلبىم سېغىنىشتا ئۆركىنىمەكتە. ئانا، كۆزلىرىڭ نەملەنگەن ھالدا نامازدىن قايتىۋاتقانلار ئىچىدىن مېنى ئىزدەۋاتقانسەنمۇ؟ يېنىڭدا ئوغلۇڭ يوق. ئەنە شۇ غېرىب كەپىدە مېنىڭ ئىشىكنى ئېچىپ، باغرىڭغا ئۆزۈمنى ئېتىشىمنى كۈتۈۋاتقانسەنمۇ؟ ئەي ئانا، كىچىكىمدە كىيگەن كىيىملىرىمدىن ھىدىمنى ئىزدەۋاتقانسەنمۇ؟ سۈرەتلىرىمنى باغرىڭغا بېسىپ، سېغىنىشنى ئىزھار قىلىۋاتقانسەنمۇ؟ مەن ماڭغان چىغىر يوللاردىن ئاياق ئىزىمنى ئىزدەۋاتقانسەنمۇ؟ ئانا، ئۇشبۇ مۇبارەك كۈندە بۇ يىراق ماكاندىن ساڭا ھېيتلىق سالام يوللايمەن. ئانا، غەم قىلما، ئىنشائاللا، پات ئارىدا نۇر چېچىپ تۇرغان تەۋھىد ئادالىتى ئاستىدا كۆرۈشىمىز. ياكى بولمىسا گۈزەل جەننەتلەردە ئاللا تائالا جەم قىلغۇسى. ئىنشائاللا، مەھشەر كۈنى تۇنجى ئىزدەيدىغان كىشىم سەن بولىسەن. ۋە دەيمەنكى، يا رەببىم، بۇ مېنىڭ ئانام، مېنى سېنىڭ يولۇڭدا ھاجەر ئانا ئىسمائىلنى قۇربان قىلغان كەبى قۇربانلىققا ئاتىغان، مېنى ئۇنىڭ بىلەن بىرگە جەننەتكە كىرگۈزگىن دەپ تىلەيمەن. ۋە مەڭگۈلۈك بەخت-سائادەت ماكانىدا بىر-بىرىمىزنىڭ مېھرىگە قانغان ھالدا ياشايمىز. ئۆز ئوغلىنى دىن يولىغا ئاتىغان بارلىق پىداكار ئانىلارنىڭ ھېيتىغا مۇبارەك. ھېيتىڭلارغا مۇبارەك بولسۇن. فغدا.